بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وبه نستعين على أمور الدنيا والدين والصلاة والسلام على نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد أحبتي في الله السلام الله عليكم ورحمة الله وبركاته يرو قبابدو تنكيست وانت ولي دبنو وهي هوسيسة رسول ربي صلى الله عليه وسلم رسول ربي انت هوسيسة ستي هدني رسول ربي صلى الله عليه وسلم إيقال ألتني هار إساني تو إسان هوسيسه هاتمان إساني آمنان إسان هوسيفت إيقال إساني هار إساني هدنين بود أمو مولات أبي لهب ثويبة تجرم تتو اتعاني رسول ربي هوسيسه إسان اندرت حمزة بن عبد المطلب هوسيفت أكسم إسان بود أمو أبي سلمة المخزومي إسالة هوسيفت جرتي مجايسي أموتو مصروف كجر أمو ولين هوسيفت جتشا إيغسان يمو حليمة سعدية إسان هوسيسه حليمة سعديان وقالما هوسيفت إيغساني هارتي ديبفت هات يمو هاركرت وبيت ديبفت إيغا وقا أفر وقا فسان قهن قومت ساني بقايفة من جبريل في ميكائيل فرفني قبني جيبسني قوم ساني بقايسني ديغا كريسا باسني إيغاسي أمو بشان زنزماتين لقاني طهراني كل ليسني اتدابسن ولد دابسني قوم ساني كيست دابسني أجبودا نمو حليما صداتي غرا هارساني آمنت دابفته أجين بودا هارساني برتوراني غافسان وقاج هاگهن هاتي ساني فوتي غرا مدينة ديمته أسو مدينة را ديبي أجرت بك أبواج رمتتي دوت إيجيسين دوت أمو كفله جده عبد المطلب أكاكيون إساني عبد المطلب بك إساني بك أبا إساني بؤي إراغرت قدس إساني موهجتشا أجبودان أكسمت أدو جالتو أدو فتك أبو أدو جولي وفي مرج آلشفتو إسالي غاف إسان وقاس الدقهن دوتي الرافوت سنين بودا أمو غرا أكا أبيرا إساني obboleessa abbaa isaanii garaa abbaa isaanii Abi Xaalib isatu guddise. Abi Xaalib waliin ta'abaa ture, waliin agartee rakkachaa ture. Waytii isaan ergama gahanillee, eega isaan ergaa gahanillee waliin rakkataa ture. Haga gaafa agartee inni biraa du'eetitti Rasuula Rabbii azaab wahiitu isaan hin dhaqqabne jecha. Maaliif jennaan Qureesha hin sodaatti. Hin sodaatti. Abi Xaalib nama agartee kabaja qabu, nama ammoo zaata qabu, nama heybaa qabu. Kanaafuu Qureesha haga inni jiru rasuula rabbii homa tokko godhuu hin dandeenye waan takka rakkoo tokko irraan gahuu hin dandeenye jecha maaliif kabaja agartee Abi Xaalibii qabaniif rasuula rabbii yoo itti aaranillee akka itti waa godhan dhaban jecha kanaaf eega agartee akaakayyuun isaanii irra du'e Abi Xaalibiin obboleessa abbaa isaaniitti eega dhaame Abi Xaalib ilmaan ofii caalaa rasuula rabbii sallallahu alaihi wasallam ofitti qabee kabajee jaalatee akkasitti waliin jiraate haga gaafa agartee isaan ergamanii gaafa waggaa kudhanii Abi Xaalib irraa du'e achi booda rasuula rabbii sallallahu alaihi wasallam azaan garagaraa wanni agartee garagaraa isaanitti argamte malee achiin dura azaan tokkollee isaanitti hin argamne jecha kanaaf insha Allah darsii keenyarraa kanaan goolabna هذا وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين والسلام عليكم ورحمة الله وبركاته